abba butlan hanti aad u dhimanays anagana maxaa noo diin inaan u dhimanno sharma ee maslax hadii idinku u dhimi heesin butlan anagana waa u dhimaheena gul ee gobolnimo Soomaaliya recording by Jubin studio in Muqdisho Soomaaliya nacnacdan waa nacnac wadani baan nahay qaran assalamu alaykum raxmatullaahi wa barakaatu walaalaha qalbiga meel walba dunida tacliida ka joogta waxaan idin leeyahay inta ku xiran waliba maxamed juba film 2 سلام باحق من أباه إلهي هوي إلهي هوي عابو وحان إذن وضا أما مانتو وحان إذن وضا أما قلبتو وحان إذن وضا أما الصبح نقطو أما دورة نقطو أما عشاء نقطو أما عسرة نقطو وحان إذن وضا هاس عصو هاس تياس وغال مصر أحمد أيو أبا شرم بوي إن دا بيلدين وكع سنيا أبا رنتا مدى أذي الفرح ملاغ خاضو وقتي قودي تاقين أبا فرح ملاغ خاضو marka waqtigooda taageen hin dhalintan yar faraha laga qaadan dhihlay aniga halaga leexdo halaga leexdo halaga qalayn em hesta magacaygu waxa la yiraahdaa budlan budlan okay budlane anku degsano ama ku fiirsano aku daawano macnaha reaction arba inaan ka bixiyo idinkana aad ila daabtaan hesta laakiin waan ka soo dahay dad badan aan hayo juba hes cusub sharma booya soo baxay mananka hayno hadda waa iga heesina oo maleena waa iga heesin ولا لا قلبي وخفك كعصبني أبا يوتيوب كم محمد جبر فيلم استو هكي إلومي كي هكي إلومي كي وفين تاو ملنا أوكي هستن بلابا هستن هم بلابا إذا كنا رأكشن إلى بحية يا أنا كل يوم إلى مضاف إذا كنا إلى بحية وفين تاو ملنا أوكي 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 إلى دقيقة يا إلى فرصة هاتنا وقفانا بطلان ويلو جبو لبارس وقفانا بطلان ويلو سيبتاهم ضبيب iga badan budlan inaga badan budlan waan u dhiman budlan boqortooyadeeni budlan mid kale waxaad ogaatay horta budlan inay tahay boqortooyo reer budlan reer boqor inay leeyihiin ogtiin sharma ma iska dhihin laakiin boqortooyo way leeyihiin budlan abba piina budlan aniga u soo kacay waan u taaganahay haye hadda noo sii wadaba iga badan budlan inaga badan budlan waanu iman budlan boqortooyadeeni budlan full power burj adag boom boom power full power burj adag boom boom power abo power way maanta haye abo sharma managa daftido baawar ka managa daftido laakiin waa kuwata aniga waa wata musiga aba aan qaad qaad mooya macna kama jira bam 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 sida budler bum bum abo budlan bam bam ma ka jiro sida budler buller amal buller waa arkana amal bum bum dhalinyaradu waa kacsan yihiin bago aniga la ciyaa ba inta la ku gam inta la ku gam nacyaasha la gam dhigtana haqiiqina dagula iga dhigan sharma iyo maslax waa faantina amal ma wada hest aniga waxaan iqanciyay aan ku heystaa runta idin sheega aniga waxaaba iqanacay music war sharma music u leeyimid laxama khatro leeyimid dhalinta maanta wuu kicinaa waxaa laga yaaba waayeelada xataa inuu kiciyo marka sharma boy ee maslax waqtigooda waaye waqtigooda haloo sii daayaa mise waa beentayaa isoo sheeg hoos ku soo qora raggan faraha laga qaado waqtigooday ku jiraan dhalinta maanta jirta ee madadaaliyaan faraha ha laga qaado abba ninkan budlan aqoon haddaba iska soo baro ana hore u soo barto waa soo arkay
السي قلوب أسوارك كالكاء وارك بوزاز وكل ولا سوارك أدي نكي أكون معناه نكان أكون هذا بس كبر قال أنكو برو له بدلًا مع أبوه نكى كسن هبرته أنا ما أشيعه فريتي نو بقاسي شعبك ماني سكرت نبض إيجو برو إلا بره برحد يجرو برت دير صوص أبو برحد يجرو وارك يعني برحد برت سام وكسا وكسا أبا وها كسا تلاقي مو بريك بلو بعد وفير أنا كنا مو نبض إيجو برو إلا بره صوص برو برحد يجرو برت دير صوص برت تلاقي مو بريك بلو بعد وفير أنا كنا مو بطلان وإذن وضنا وانا قردكينا تاقنا وإذن سعنا معنا آية قال انت هاوسك سوقر وكومنتيك رجان مكو هيستين مساق كومي هيستين أني ميزيقو ذا لحمدو ذا مانت جيبك ايكو جلان وانكو هيستا ميلي هيستين إيسو شاقه هاوسك سوقر بريانا واتم مغناي ماشايا وغينا واتم مغناي وفوق يا بل في ريوة بطل لكو بابي إلا في ريوة بوويك جوك بوويك جوك أباي أباي بوي كنجوك أفكا حكا وايا بوي إي بايو أبوي أباي أو أعضا أعضا لغا جفلي وايا أباي أو أعضا لغا توري أبوي أعضا لغا توري بوي إي بايا كديكتا بغرطو يسكيرتين كديكتا جوغا لا يرقى أبا جبتا لها تقال ما هيا أكايا لغير أدو مرقين أبو فلان أو بور بور أكب لهنا بسكو بل ورقى بوم كجرايا معناها دمر كان ناقو فيلم ذات كان وأنا بربورينا وعبدل مراي معنا أيه ناقر بدلان أبا قطر إيه كلا يا حوال معنا كلا أيه بحسن بلاني بحسن ك يو نبحن توك تواي معنا كوبا شالا إذن كإذن ديني فلي ذا باس بنت أخرى معنا بن واتقاني نم أيق بننا الله بن ما هي بن ما هي أخرى يا أخرى أخرى مزاجين فلي باس وار معنا إني فلي ما أقولين قبل لا لطير بنو قبل لا لاقي صوت شقيه أيه أخرى أقول حمق الشيء هلا بقى بشي درويش بدلان بابك أوجر قبته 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 قل دقو وين أي قبته قبرته قلقلة ما تقنع قلبت أبو تجا مشوك عيار جروا شرم بويا حافظ دي سك هدلو يا شرما يقربتك عيار جري ما ملك الهمودنا مقالة دي سجوجا وأنا بشارو يا أبا نقول بمقالة دي سنو يسوي في عنده شرما نمال البو حسابه ملك استأيوه حساب فنان هذا تاع مال ربنا أمانتو أمانتو ويبان أحسنته وقوة صح أبوتلان ولا إيجا بير بوتلان برتلا إيجا كين بوتلان وانو باقا يا تر أباي قدها وبيحن بقان كلا صدا وانو باقا يا تر أباي قدها وبيحن بقان كلا صدا أبا كوي لا إيجا بير بوتلان برتلا إيجا كين بوتلان والله شرما صاحب أقوتا إلا رير أبيز ماشي لغاك يا نوبا أبا وا هي قوتا دتك داونايا تيم كيغنا وقوتان تيم محمد جوبا فيليبس 2 وقوتان صاحب
waa idin wada jeclahay. I love you.